برو. او ماشاءالله. صبر، صبر، صبر. صبر، صبر، صبر. لو نشنه. او صبر، صبر، صبر. صبر، لو شد. موش پر کن. نه، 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 موش پر کن دوستای عزیز دیگه. ای قربان وطن. السلام علیکم دوستای عزیز، امیدوارم جور و صحتمند و سرحال باشین. دوستای عزیز، ما قسمی که مینگرین دیگه در جاغوری قرار دارم، در منطقه سرقل. دیگه دوستای عزیز، مو امروز رهی شدیم که بریم بلده توت خوردو در منطقه کوشه. دیگه مو را تا آخر ویدیو بیننده باشین و همچنان مو را حمایت کن دوستای عزیز، که واقعا ما در حمایت شما نیاز دارم. ویدیو را لایک کن، شیر کن، کامنت کن، بلکه تا بلده دیگه دوستای شیم پیشنهاد شنه. و دیگه بلده از ما بگین که ما بلده شیم از کجا جاغوری ویدیو جور کنم. دیگه که کسایی که از جاغوری هم نیه، دوست داره فضای و مناطق جاغوری آشنا شنه، هم بلده از ما بگه که ویدیو از فلانی جای شی بگر اگر نام شی بلد استه، یا و کسایی که ویدیو از مو ر مینگرنه از خود جاغوری یا دوست داره یگان ویدیو از مناطق یا جاهایی که خاطره داره بگه بلده از مو، مو ویدیو جور نیم. دیگه عزیزای دل، دیگه ما زیاد پرحرفی ننم، دیگه مو ر تا آخر ویدیو بیننده باشین که مو بریم توت چک دهیم و توت بخوریم و شما ویدیو رو تا آخر سیل کن. تشکر از شما، تشکر از حمایت. دوستای عزیز، دیگه مو هم در منطقه کوشه رسیدیم. یک چای مای هم خانه از اندروالیم دکتر صاحب خوردیم. دیگه اینال هم در کنار خود دکتر را دریم دیگه، اندروالای دیگه که آمادگی توت چک زدو ر میگیریم. دیگه پیش از او اینا هم یک سلامای گرم داشته شه. دکتر صاحب خود اول معرفی که یک سلام بلدی دوستای از مو داشته شین. سلام علیکم دوستای گل، کسایی که می‌بینه ویدیو را، امیدوارم خوب و جور باشین. دیگه همینجا در قریه ایم، فصل بهار و تابستان بهترین فصل جاغوری دیگه، فصل توت و این چیزا خوب می‌بینین دیگه، انشالله توت داره دیگه اینجا. دیگه دکتر صاحب کری هم دادی به خدا، ما این همینجا خیلی دیق شدم دیگه، کس هم نبود. بعد از مدت ها دیگه اینجا ما در منطقه شما توت هم رسیده بخیر، دیگه یک توت بخوریم دیگه. خوشحال شدم تو را از نزدیک دیدم. تشکر، تشکر. قدم رنجه فرمودین کم دین دیگه. مو هم در خدمت دیگه، عاقل قریه توت چیزا هم فراوان، نعمت خدا دادی. زنده باشی. دیگه دوستان عزیز، مو توت چک می‌زنیم دیگه. تا آخر ویدیو همراه از مو باشین، مو چک دهیم و بخوریم دیگه، شما هم سیل کن دیگه. شروع کنیم. آره دیگه، شروع. خب، این چه رقم جوالی رو بگیریم؟ مو بچیم جوالی رو بگیریم. شما جوالی بگیرین دیگه، ما بالا میشیم دیگه، از بالا می‌زنیم. صحیح. بعد از چند سال هم اینتر دوباره توت چک می‌زنی و شاخ درخت بر موشی؟ قبل از اینکه کویته بریم دیگه، کابل بودیم دیگه. کویته رفتیم، 1.5 سال کابل بودیم. خبریم که تو زی پیش کابل بودی. یعنی منظوری که بعد از 2.5 سال، 2 سال شاید شونه دیگه که دوباره شاخ توت بر موشی و توت چک می‌زنی. مقصد احتیاط کردن دیگه. کوشش کنیم. خب صحیح. باز مو جوالی ری طرف بگیریم یا تایلو ببریم؟ همین طرف بگیریم خوبه. خب صحیح. خب بگیرین دیگه، اندروالا مو جوالی رو بگیرین. دیگه اندروالای ما توت چک می‌زنیم دیگه، بینگرین که لاله جان تو خو تجربه داری، همی رقم بگیری یا دی طرف برم ما؟ پس برم؟ دیگه دکترم بور شد. مگه عجب توت است دکتر صاحب امی. بسیار کلان کلان، ماشاءالله. دکتر صاحب، احتیاط کنو دیگه که تا نپری. او ماشاءالله. حالا طرف از ما باین شمرده کم. طرف بریم. صبر کو. حالا کم بال بگیرید. ها، برین. ها، برین، برین، برین. کمی دیگم برین. کمی دیگم. صحیح دکتر؟ نه، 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 برین پس برین کم. برین بازم او طرف. آفرین، اینالی. بیزن دکتر صاحب. او، صبر، صبر. برو. او ماشاءالله. کدام طرف؟ خوب، صحیح. دکتر صاحب، قربان ملک وطن. وطن سی کن قدر ټک بیدی، کس نموگه که منده نمنده، پیرمو کم زیاد، ها؟ خب برین شمرده کم پس برین، ما مایم ای طرف. اوکی. پسم پیش بری دکتر صاحب. برو، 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 برو. سه. دکتر صاحب، زیاد نشنه یک زمان. خاصه. همیش بچین جمع کنی؟ دکتر، ایش مو جمع مونی، تو تندک شی جای خو جور سه. نه، صبر، یک توخ کنی، جمع کنی اول چه قسم شه. عزیزای دل، تودم تودی. او امیر موگه تود ابراهیم خانی؟ یعنی هم تود ابراهیم خانی دیگه. تود ابراهیم خانی، ماشاءالله چقدر چی یک توده. خب، امی رقم شیونی؟ خب، بایر دیگه. نعمت لاله، جمع تو کم. آفرین، خوب چمستو. صبر، صبر، صبر. صبر، صبر، صبر. لو نشنه. او صبر، صبر، صبر. صبر، لو شد. دوستای عزیز، اینی قدر توت ټک زدیم. در 1 دقیقه اینی قدر توت، یک عالم. دیگه ای خود گیر ننه پیش از ما، ای را پریش می‌زنیم. امیر خو هر چهارم زیده می‌تونی دیگه. آره دیگه. خو ای را که قدر یا آو یخ هم خوب ببریم. امی تر ششته بشه، ناشته خوب مزه میده. اگر احتیاط کنی باید بشی دیگه. مزه‌ش نموره. مزه‌ش نه، نه. دیگه بریم ای را اوکش کنیم، در خوردن چی آمادگی بگیریم. توت ابراهیم خانی، ماشاءالله چه خوب. امی بوی ازی دیگه آدم را بسیار همی که نیشانه که بعضی ها. این دگه بوشه. همین میشه دیگه، چی؟ یک دایش شینده، یک دایش منده دیگه. ما کم تجربه بودیم. آب هم که خوب یخه به این. آه دیگه، آب از چا میاد. اونا آب جوش مثلا خوب سیه نمیاد. این آب چا دیگه. آب چا دیگه مزه زیر دو برابر نه، یخ هم مونه. آره. این فریش. دکتر صاحب، امیر خو پریش میزنی، یک دنیش خو تاناز مایه. بعد میشکست دیگه. چه شده میگی دیگه، چه میشکست. خب، آماده؟ آماده. بگیریم بریم. دوستای عزیز، تودم بلغوشته دیگه، همیت یخ آماده خورده، همیت مزه میده به خدا که چی عرض کنم. دیگه ما لب دریا اینجا دکتر جای جور ده، موریم اونجا میشینیم، دوغم میره، نوش جان می‌کنیم. خب دکتر صاحب جای ده. بیا بیشی دیگه. اینالی هم تود آماده خورده، هم دوغ آورده، دمیت یک جا، دمیت یک فضای باز، دمیت فضای دلنشین، در زیر سایه درخت، از درخت تانی ده تایش میشی مخری. دیگه دست روح‌الله لالیم درد نکنه که واقعا امروز مو را قدر داد. تود از اینا، جای از اینا بلدی مو فراهم کرد. دیگه مو هم تنیستیم که بعد از مدت ها هم دیگه رو بینگرنیم، دیگه بعد از مدت ها تود بخوریم، دیگه بلده شمو ویدیو جور کنیم. دیگه دوستای عزیز، تود فصل شی مال ده جاغوری. دیگه کسایی که همدمی از دیگه جاها، جاهایی که مثلا نزدیک مثل ایران، پاکستان یا حتی دیگه جاها، اینه مال دیگه خود برسیم نه. دیگه روح‌الله لالای تو بوگی که دوغ پیش از تود خورده میشه، بعد از تود؟ اول تود بخوریم، باز دوغ خلاص، اشکال نداره. صحیح. دیگه شروع بخیر دیگه. یعنی بسم الله. منتظری چی هست؟ با خدا ما خیلی کم از اوتران نمیشه، فقط مشت پر کن. دنه دنه نمیشه، مشت نیت پر کن دوستای عزیز دیگه. ای قربانی وطن، چی مزه میده. ده دیگه جاها باش آدم اینا رو باید بخری. پیتا زردالو می‌خریدی کیلو 450 بود. آفرین، اون چندان مزه نداره نه؟ دیگه اینجا سعی کن از شاخ شتانی ده تایش میشی مخری. دیگه عزیزای دل، تود که خوردیم، مقصد شمو باز تاکید نم از هر جایی که خاطره دارین یا می‌خواین مو بلده شمو ویدیو بگیریم، حتما در قسمت کامنت بلده از مو بگین که مو امزو جای بریم بلده شمو ویدیو بگیریم. دیگه مو را حتما حمایت هم کنین دیگه، لایک و سابسکرایب ها. آره، بیزوخ نمیشن. دیگه ما بخیر بیش تصمیم ما زیاد درم دیگه، تازه انډیوالای قدیم، رفیقای قدیم مثل روح‌الله لالیم، دیگه چند تای دیگه هم هستن پیدا کردم. انزل دیگه برنامه و ویدیو چکر بیشتر بلده شمو می‌گیریم، حتی ده زادگاه خودیم مینگجان. اونجی دیگه روح‌الله تو قد تود ما خدمت کن، باز اونجی که ما دیگه ماست و دوغ ما شما خدمت کن. دیگه شاهد بودیم، قورتی خوشمزه خوردیم، والا دست درد نکنه. این دفعه هم بخیر موریم یک قورتی. بعد از خیلی مدت ها همون دفعه همونجا قورتی چسبید. چکر رفتیم سر کوه مازار، مازار شاه زیارت. دیگه بسیار مزه کرد. بسیار خوب منظره داشتیم مازار خودش. عکسایش هنوز هست بیشتر نه، اگر تو گم بوده شی. نه، هست گیرد من هستم. باز خوبی یک دم سر قاده که برشنی، پورا جای جاغوری معلوم میشه. پورا، پورا. نفر باشه که عاقلای پیدا کنه. آ، به خدا. چی می تیز می‌خواه. پورا جای جاغوری معلوم میشه. دیگه زندگی باقی بود، موریم بخیر ده مازار شاه موریم، سر کوی قاده موریم، بلده شمو ویدیو می‌گیریم دوستای عزیز. باز سعی که خوب خوب ویدیوها جور نیم از این بعد بخیر. ده جاغوری که باید دیگه هر جایش که بری یک ویدیو. اما ما هستیم انشالله. تو دیگه تست گرفته، ما رفتیم لب دریا و دیگه هم از این شجاع می‌شد در آخر. خیر، باز ما و شما هستیم دیگه قسمت. یک انډیوال داشتم شعر از ما که ما و شما هستیم دیگه قسمت دیگه. حالا این خو تازه شروعی شد. عزیزای دل، دیگه تودم اینه او تو نوش جان کردیم که جای شم خالی. دیگه اینال نوبت دوغ رسیده، ده بله شی یک دوغ هم دیم دیگه اوکی. دیگه روح‌الله لالای مزه داد؟ والا خوب بود. چسبید؟ امی که آدم بیخ انډیوال تود می‌زنه، این خیلی فرق کنه مزهش. والا ما همچنان بعد از یک مدت ها روح‌الله رو شدم تود خوردی، ای تو چسبید به این فضا. دیگه جای دیگه دوستا خالی، واقعا مزه داد. دیگه اینال یک دوغ هم بلیش دیم، دیگه اکرته میچسبه. لالا جانم دوغ خوره، یک کاری کنو دیگه. دوغ هم که دوغ جاغری جان. تو دوغ کی بس. خودتم بگیر دوغ. یک رقم دوغ کی. با سلامتی دوستا. بیار. سلامتی دوستا دیگه. این بچه هم که است بچه لاله مه. تو دوغ خوردی؟ آها. سلام ملام اگه داشته شی. ولی دوستا، یگو سلام گرم مرمی. یخ. زیاد دیگه ده حساب خشکه. امی دوغ چرا آدم بله تود مخورن؟ تو خود هم ماشاءالله دکتری، دکتر آقای حسینی هم تجربه داره که چرا آدم بله امزی تود دوغ مخورن. یاره والا از نگاه دکتری یک سری چیزایی که مثل دوای یونانی اینا رو نه دکترها رد می‌تونه، نه او 100% تایید می‌تونه، ولی بعضی قسمت‌ها واقعا هم دوای یونانی خیلی کارکرد داره. و این دوغ هم بله تود مخوری دیگه، این میره هنوز نمی‌فهمم که چی دلیل. دلیلش چیه؟ رد نمی‌تونیم بگیم نباید بخوریم. مگه به نظر مگه می تود که است زیاد شیرینه، نه؟ شاید به خاطر که شکم میکم را زیاد آزار نکنه، دوغ که است کنترل داره. آفرین. تجربه داره، از ترشی دوغ می‌خوره. دیگه عزیزای دل، ای بود ویدیو امروزی از مو. دیگه تا ویدیو بعدی را دیگه شما رو به الله پاک بی نیاز میسپارم. دیگه حمایت از مو فراموش نشنه، لایک و سابسکرایب. دیگه دکتر صاحب اگه کدام گفتنی نداره، دیگه مو ویدیو رو همینجا ختم مونیم. نه دیگه، خداحافظی همه دوستا. دیگه در خدمت هستیم، اگر کدام دوستا دیر قسمت ها آمدنی بود. توت خوردو؟ توت خوردو. توت خو مگه جبه که مگه توت مانی نمنه. ما در خدمت هستیم انشالله. واقعا همی توت رو منی ننه کس. آمد را واقعا واضحه. در جاغوری که آمدین دیگه، ده هر جای بربشن، ده شاخ توت بوشن بخورین دیگه. منی نیه دیگه. خو دوستای عزیز دیگه، خدا یار و نگهدار شیم دیگه. تا دیدار بعد دیگه شما رو به الله پاک بی نیاز میسپارم دیگه. خدا حافظ.